اج 10واں روزہ ہے ماشاءاللہ۔ پہلے دن اساں اتھے پکوڑے بنان گئے۔ ویسے اج تھی پہلے اساں اتھے 10 جیہڑے روزے 11 گزاری چکے ہیں نا، انہاں چ اساں پکوڑے نہیں ہالے تک بنائے۔ برگر ساڑا آئی گیا جی، چکن فلٹ برگر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عتیب چوہدری اور تساں تکنے پے اپنا یوٹیوب چینل بیوٹیفل کشمیر۔ امید ہے خیریت نال، اللہ تعالیٰ نے حفظ و امان چ، اللہ پاک نے فضل کرم نال۔ اج نی ویڈیو نے کرنے جی آغاز۔ اج نکلی ہے دھپ، کل اتھی بارش سی، کل بھی بارش سی، اج بھی بارش سی صبح نی۔ اور موسم تساں تکی سکنے ہو، ہالے سارا کچھ سجے آ، ہالے تقریباً جیہڑا نا او بارش نے مزید چانس تھے، جھڑ شڑ ہالے اس پاسے چڑھے ہوئے، مطلب کہ مزید بارش ہالے ہوئی سکنی ہے۔ باقی اے جی کہ اج تقریباً 6، 7 دناں دے بعد ولاگ آئی رہیا، کیونکہ ماڑی کوئی صحت جیہڑا او تھوڑی خراب ہوئی گئی سی۔ اتھے تھوڑا کوئی کھانے شانے وجہ تھی، ظاہر ہے نال موسم وغیرہ وی چینج ہونا، اس نی وجہ تھی صحت جیہڑی ہے او تھوڑی خراب ہوئی گئی سی۔ اتھے دھپ جیہڑا تھوڑا ٹائم نکلنی ہے، پر چموٹنی زور ہے ویسے۔ تے پاکستان دا سنتا کہ کافی گرمی ہوئی گئی ہے۔ اساں جی اتھے ہونی ہے تے تھوڑے تھوڑے گرم تے تھوڑے تھوڑے ٹھڈے روزے رکھاں، پر اتھے جیہڑا نا صرف ٹھڈے روزے رکھنے پینے۔ بے شک جا پہلا دہاڑا کہ میں بغیر جیکٹ تھی جیہڑا نا او باہر آیا ہاں۔ اور اس نی لائٹ بڑی زبردست پینی ہے، ماڑی اکھیں وچ سدھی صحیح کڑکدار دھپ ہے جیہڑی نکلی ہے۔ تے اتھے وی پرسوں چوتھ تقریباً جیہڑا نا ٹمپریچر 18 تک گیا سی، مطلب اتھے وی گرمی چنوں ٹھیک ٹھاک پیسی ہے، موسم بنا آ۔ ٹائم ہوئی گیا جی 5 بجی تے 25 منٹ۔ روزہ اج کھلسی 6 بجی تے تقریباً 24، 25 منٹاں پر۔ اتھے روز جیہڑا نا او ٹائم چینج ہوئی جانا آ۔ 3، 4 منٹ جیہڑا، 2، 3 منٹ اس طرح روزے نے افطاری کی جیہڑا او وی اگے پچھے ہوئی جانے، مطلب کہ اگے ہوئی جانے، پچھے تے نہیں ہونے، خیر اگے ہوئی جانے۔ اور سحری نا اس طرح 2، 3 منٹ جیہڑا او پچھے ہوئی جانے۔ تے روزہ نا اسے شیڈول ہے، اور کچھ دیہاڑیاں بعد جیہڑا نا او جیہڑا گھنٹے آلا فرق ہے، او دور ہوئی جاسی، گھڑیاں چینج ہوئی جاسن۔ تے واپس جیہڑا نا روٹین تھوڑا جہا فیر لمبی ہوئی جاسی، روزہ وی تھوڑا گھنٹہ اک لمبا ہوئی جاسی، ادھا پونا گھنٹہ، 1 گھنٹہ تقریباً او لمبا ہوئی جاسی۔ افطاری کی کچھ منٹ رہی گئے۔ اے ماشاءاللہ ماحول چیک کرو، مسیاں آلے دو جہاز جیہڑا او کراس ہوئے نا، تے ادھر بڑا ہی نیرا پئی گیا۔ ادھر تکو تے بالکل اس طرح نیرا پیا ہی نہ ہوئی، بالکل تھلے کوئی شے نہیں دسنی، اتنے کالے جھڑ پے ہوئے نا۔ پر بہرحال جی ہن چلنے آں تے افطاری وغیرہ نی تیاری کرنے آں، تے اس کے بعد کرساں افطاری تے فیر مسجد وچ۔ اک تے اتھے تھوڑی جی لائٹ ادھر ادھر ہوئے نا، تے منہ بڑا خراب دسنا پینا، انہاں وچ ماڑا ہی نہیں۔ اج 10واں روزہ ہے ماشاءاللہ۔ پہلے دن اساں اتھے پکوڑے بنان گئے۔ ویسے اج تھی پہلے اساں اتھے 10 جیہڑے روزے 11 گزاری چکے ہیں نا، انہاں چ اساں پکوڑے نہیں ہالے تک بنائے، کیونکہ باقی چیزاں کافی ساریاں ہوئی جانیاں سن۔ سو پاکستان اگر تساں افطاری کرنی تو پکوڑے نہ ہوئے تو افطاری منی نہیں جانی، جبکہ اتھے پکوڑے اج پہلے دن بنان گئے۔ افطاری وغیرہ کرتے فری گئے ہیں جی، اور ہن اتھے تھوڑی جی باہر واک شاک کرساں، اس تو بعد فیر او پرانی روٹین ہی ہے سمجھی گنو، تے فیر اس تو بعد مسجد جاساں، تے اتھے جی تے فیر نماز تراویح ادا کرساں۔ تے ہن تقریباً حافظ ہور شک جائی ٹائم وی گھٹ لاسن، کیونکہ پہلے تے سوا سوا سپارہ پڑھنا پینا سی، تے ہن جیہڑا نا او اک اک سپارہ پڑھسن، تے ہن تھوڑا ٹائم گھٹ لگسی۔ نالے اتھے ترے حافظ صاحبان جیہڑے تراویح پڑھانے سن، پہلے دو حافظ صاحبان جیہڑا او تراویح پڑھانے سن، اور 10 سپارے پہلے انہاں پڑھائے، 11ویں سپارے تھے کہ ہن ہور حافظ صاحب ہن، انہاں اگے جیہڑا نا او تراویح شروع کرنی ہے۔ تے پہلا سپارہ پڑھائی چکے، باقی ہن اگلے رہنے وی اوہی پڑھاسن۔ یو کے نی اک سم آلریڈی ماں کول موجود سی، تے اک ہور میں آرڈر کری گھندی ہے اتھوں۔ لکھیا نے، "Hello Ateeb, welcome to giffgaff۔" واہ جی واہ، کیا بات ہے۔ اک سم ہور آئی گئی ہے، یہ بھی بانے تے چیک کرنے آں۔ سم ہن اوپن کرنے آں جی۔ یہ کیہڑے پاسوں اوپن ہوسی؟ نقشہ شقشہ کونی بنتا ویسے؟ مطلب سم بشکارے پئی ہے، کسے پاسوں وی پھاڑی گھننا فیر۔ پٹھے طریقے نال پھاڑی۔ پھٹنی ہور طریقے نال جی، میں ستیاناس ماری اوڑیا اس نا۔ اے لو نا، اے شرم اچھنی ہے کیمرے وچ نا۔ اے سم آ گیا جی۔ اے کیڑی سم ہے؟ 5GGGG4۔ giffgaff۔ کیا بات ہے۔ اس نی سروس کہہ جی ہے؟ اے فری لبنی ہے نا؟ فری سم ہے نا؟ I think so, I don't know. ہاں، بٹ آئی نو اے فری سم ہے، کیونکہ میں آرڈر کیتی سی، کہ میں کوئی پیمنٹ وغیرہ نہیں کیتی۔ باقی اس نے ادھر کوئی پیکجز وغیرہ لکھے ہوئے نے ادھر لٹرن پٹرن۔ پڑھی کنے آ کہ کتنے کا؟ 20 پاؤنڈاں نا 80 جی بی، تے پھر 20 پاؤنڈاں نا 100 جی بی منتھلی، تے پھر 20 پاؤنڈاں نا 18 مہینے نا کانٹریکٹ ہے، 120 جی بی۔ کو سوچنے آں کیڑا لوایا جائے۔ باقی ہن جلنے آں، تراویحاں پڑھنے آں، ساڑے نال تراویحاں پڑھسو، ساڑے نال۔ صحیح، گڈ ہو گیا۔ ویسے ہور مسجد جانے ہونے تے اج ساڑے نال جاسن، سپارہ سنسن تراویحاں وچ، 1.5 گھنٹہ کھلنا پیسی۔ تراویح پڑھ تے باہر نکلے آں جی، اور نکی نکی بارش شروع ہوئی ہے۔ چنگا رہیا میں بڑا کوٹ لائی ہے۔ خیر، میں جس طرح نے تکیا سی کہ ولاگاں چ ہل تکڑ ایہہ کچھ لگے آ۔ باقی پارٹیاں اندر تراویح وغیرہ پڑھ تے واپس آئی چکی ہیں، بہنے آں گڈیاں چ اور نکلے آں واپس گھرے آلے پاسے۔ تراویح دے بعد ہن اساں تھوڑے جے باہر جاساں اور رش آواز اچھنی ہے پچھے۔ ولاگ جیڑا نا تھوڑا سائیڈ نال جے بنانا بنا، اساں باہر نکلنے آں، اگے پچھے تھوڑا جا پھرنے ٹرنے آں۔ سب تے پہلے تے گڈی چ فیول بائی نا، پھر اساں نکلنے آں اگے۔ کوئی پتہ نہیں نکے کیڑے پاسے کرسن۔ برگر اساں کھانے واسطے پھر آئے آں ایک دفعہ اولڈہم، ڈیوزبری دی اولڈہم۔ تے ہن چلنے آں اندر، تے برگر وغیرہ آرڈر کرنے آں۔ دیہاڑی صحیح صحیح تاں نا، راتی ہور نیندر چڑھی شنی ہے، لیکن چلنے ہن اگے۔ ماشاءاللہ موسم زبردست ہے اج ویسے۔ آرڈر اساں دئی چھوڑیا، 15 نمبر ہے۔ آرڈر نا ویٹ کرنے آں، کتنی دیری کشنا ہے۔ اے تاں جلدی جلدی بنائی چھوڑنے۔ جلدی کرے اوئے، اے بھوک تاں کونی لگی، پاویں تھوڑا ٹائم لائی چھوڑو، کوئی مسئلہ نہیں۔ برگر ساڑا آئی گیا جی، چکن فلٹ برگر۔ اگے تاں اساں کھائی گئے ساں، نائس برگر ہے ویسے ماشاءاللہ۔ نال فرائز وغیرہ کھائی تے اگے کھلا آیا، پر تراویح پڑھی ہے، تھوڑا بہت ہضم ہوئی گیا۔ باقی دوستاں نا وی ادھر کھانا شانا آئی گیا، ہن کھانا کھانے آں۔ شکریہ۔ اے کھانے آں، نال میں تھوڑا جا فوٹو بنائی گیا ایتھے۔ اے سی جی اج نا کوئی ساڑا ولاگ، امید ہے انشاءاللہ ویڈیو تساں کی ضرور اچھی لگی ہوسی۔ ویڈیو اچھی لگی ہے لازمی لائک کریں، شیئر کریں اور کمنٹ کر کے اپنی رائے نا اظہار ضرور دیں۔ نیکسٹ ویڈیو کی تو پھر انشاءاللہ ملاقات ہوسی، مکی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔